Bonjour mes élèves, aujourd'hui c'est notre deuxième leçon après les alphabets. On va faire aujourd'hui les caractéristiques des alphabets. يعني غنشوفوا الخصائص ديال الحروف الأبجدية. خاصنا نعرفوا كيفاش كيتنطقوا جميع الحروف les accents ديالهم et tous. Alors شفنا البارح les lettres orales. Les lettres orales هما les voyelles. يعني علاش سميناهم لي لتر اورال يعني الحروف الصوتيه حيت كيعطيونا الصوت الكلمه. par exemple elle avec a la, elle avec e le, elle avec u lu, elle avec i li, elle avec o lo, elle avec y li. D'accord? Les lettres orales ou bien on dit encore les voyelles كنقولوا لهم حتى les voyelles الحروف الصوتيه او les voyelles هما هادو. دابا غنشوفوا حروف صوتيه اخرى les lettres orales autres lettres orales. غنشوفوا حروف صوتيه اخرى. عندنا l'accent. c'est quoi l'accent? l'accent هي واحد الموفمون واحد الحركه اللي كنحطوها en tête de E كنحطوها فوق من لا لتر E باش كتعطينا واحد النبرة للكلمة كتعطينا واحد الصوت للكلمة. متفاهمين؟ عندنا 3 أنواع ديال لي زاكسون. عندنا 3 genres des accents. D'accord? On a l'accent aigu. Il s'écrit comme ça. كيكون عندنا هادي كتكون عندنا ميلة عندنا اليسار. D'accord? كتسمى هذه l'accent aigu. Par exemple, on va prendre un exemple. été هو الصيف. Par exemple, télévision حتى هي كيتكتبوا فيها les e comme ça. Le e avec accent aigu. D'accord? On a aussi l'accent grave. عندنا تاني l'accent grave. l'accent grave كتكون عندنا هذه مايله للجهه اليمنيه. alors تفكروا معايا comme par exemple prière هي صلاه. alors دابا خاصنا نعرفوا كيفاش الفرق ما بين هادي وما بين هادي. الا كانوا عاطينا كلمه فيها او وقالوا لنا نحطوا مثلا لاكسون كونفونونت لاكسون اللي مطلوبه منا نكتبوها. كيفاش غنعرفوا؟ اكسون ايغو كتكون المده ديالها قصيره. كيفاش المده ديالها قصيره؟ قلنا ايتي مي غراف كتكون المده ديالها طويله. prière par exemple aussi un père une mère كتكون المده ديالها طويله. هنا خدينا ايتي. télévision ما كتكونش المده ديالها طويله. داكوغ. عندنا اوسي لاكسون سيركونفلكس. لاكسون سيركونفلكس كتكون قليله شويه والكلمات اللي كتكتب فيهم كتكون معروفه. عندنا او كتكون فوق منها كوم ان شابو بحال قبعه. ناخذ اكزامبل chaîne. Vous avez remarqué le e apporte ici un chapeau. C'est une accent circonflexe. chaîne هي شجره البلوط. نتمنى تكونوا فهمتوا. انا نخلي لكم واحد لو بيتي اكزercice تخدموه. Maintenant, on va voir des voyelles orales pareilles à A كيشبهوا l'accent aigu كيتنطقوا A. عندنا autre voyelle orale يعني حروف صوتية كتنطق بحالها بحال A بحال l'accent aigu A. I ça prononce A. D'accord? A. مثال exemple caisse. C'est avec A, K. Mais lorsqu'on ajoute AI, il se prononce comme A. كتنطق لينا بحال A. كنقولوا caisse صندوق. On a E, I. neige neige. D'accord? Il se prononce comme A. بحال قلنا A بحال هنا مكتوبه لنا A. D'accord? On a aussi ER كتنطق لينا حتى هي A. parler تكلم parler. On a aussi ET حتى هي كتنطق لينا بحال A.
نافي هو اللفت. عندنا او زد كتنطق لينا حتى هي بحال لاكسون ايغو اي. ني انف ني انف. On a aussi des voyelles orales pareilles à O. عندنا كذلك حروف صوتية كتشبه الأو لا لتر أو بحال كنقولوا أو. A U كتنطق لينا أو. إيبول إيبول كتف. عندنا او ا او حتى هي كتنطق لينا او. تابلو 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 يعني سبورة حتى هي كتنطق لينا او. عندنا اوسي اوتر فويال اورال كل وحده كيفاش كتنطق. يلا كونسونطريفو سيل تو بلي. عندنا او يو كتنطق او. او يو كتنطق او. باغ اكزومبل جون جون شاب. عندنا او او يو او يو كتكون ملاصقه بحال باغ اكزومبل كتنطق لينا او حتى هي. سور سور اخت. عندنا او اي كتنطق بحال وا بحال وا. او اي وا او اي وا. باغ اكزومبل سوار سوار مساء. عندنا اوسي او يو كتنطق لينا او او. باغ اكزومبل روت روت طريق. عندنا او اي كتنطق لينا وي وي. باغ اكزومبل بغوي بغوي يعني ضجيج. Alors maintenant, je vais vous montrer aussi autre voyelle nasale كيتسمى voyelle nasale يعني حروف أنفية. Par exemple, I N كتنطق لنا un. Par exemple, fin نهاية. A I N كتنطق لنا حتى هي un. Par exemple, africain إفريقي يعني أصله أفريقي. africain. عندنا E I N حتى هي كتنطق لنا un. frein frein مكبح هو الفخان اللي كيكون في لا فواتور. عندنا او اي ان قلنا او اي كتنطق وا ملي غنزيدو على ان غتولي وان كوم كوان. الوغ كوان ركن. او ان كتنطق لينا ان كوم لو شيفر ان واحد. ان اكزومبل لاندي لاندي يوم الاثنين. On a aussi autre voyelle orale comme AN, ça prononce on. Exemple, branche, branche, غصن. On a aussi EN, عندنا كذلك EN, ça prononce on. Par exemple, centre, centre, مركز. عندنا تاني ON, ça prononce aussi on, حتى هي كنطقوها on. Melon, melon, بطيخ, melon. J'espère que vous avez compris la leçon d'aujourd'hui.